داغماي سلامتنا يبصحكم كم يتحدروا خبركم سمعتنا زينا نهو بقدامنا تارست زينا ممهرانن تمهرون بيت مرتوار سايكالو قداي بيت فتنة أقل بقوها وحديثا أبزوبا ماكل أبدحنا ترافيك زتكورا استمرو توهيبو أمن محدار كباب القرنفيت حدا قبار حوي أبن نبرت قدعة توريدو أبيات صحفت فدرلاوي من قسط أمريكا داغماي كيعصوات سديو من قسط هنغاري متن وليد كبن مبال مزيقاتات حقز تقبر مخانو أفليتو أب سوا تدوكينا التركب أملا هجر كابز ركبا ناي كالاي درجة أبيات تمرتين عصرت حدا كفل تمرتهم زاز متقبلة نكل تدالو بيت تمرتوار سايكالو نتيبك لس حساب اتهبو تمرتي بقبراوي فلتاتنا مسلاسو قداي موداد بقع أبيات فتنن قرب أخل كماماتن مسارحن لعول أقالبو كتهبو ممهرانن تمهرون حديثام نساتهم أبتي أبز حلفة معلتات زغربو نايكرتة معلتات تمهرتاو مرئيث اتي مدب بالعول تبقسو ممهرانن كلب سنة فلتاتن كمون بمتحبار أبالات محدرة بيت تمرتن مشارختن كمستخياد بمقلاز أب مساي بزلع على ملكوعو خكايد اتزدلك الرب بقوانو كدالو أزخاخيرام حلافي أهادو أكاديمية وقدايات ممهر محرت أب قبر السلاسي أبزها بحبريتا أب كبابي خازلو بالدهوتات ما بعدلات كأير كامسرح حدا كان من قدتات عوت مخانو تغيسو نمسرح ممهارن مستمهارن زردن في بيت فتنا متثاو نزسرحو ممهارن بمقواس أتابيت مرتمس كل مشاركتا تواهيدا مسرتاو طلباتهم نمملاك كم تسرح قليسو سبورفايزر نايتا بيت تمرتي ممهر كفل نقاش بوغانو موهاد كلس حساباون قبراون تمرتي اب مسراز بغع فلتت زلو وترا بقليل زكمت كم زيكون بمقلاز ممهران تمهارون مشاركتا أكلاتن زرأيو أبركتون توفاينتن عقبام نزبل صوصيت عاصفا كسرحو تلابيو تمهارون ممهرانن بوغانم بقبر زيت السنة تمرتي نناي فترة ممرمار مهازنتن تبلحتنتن عقم تمهارو كم تزدلك هانتن كم عبلن سلازيكل قبراون كلس حساباون تمرتي تسانيو زخدلو بايتاك فتر تمحسيناهم بوليس ترافيك زوبا ماكل مرحتي عبيت مخاين أبدحنة ترافيكن تقبار حقاقاتن زتكورا أستمرهيبو اتي أب كتما أسمر أستوهب أستمرو أب محلاو رحكت أب مكل خال حدقاتات زلو استواصهم من قصغاس أقارن انساتاتن أب زلو كبابتات كقبر زلو تنقاقي كمون مس مكيار كونتات أيهر بزعباك قاتم زخيل حدقاتات زتقال لينيرو أزاز بوليس ترافيك زوبا ماكل لتنال كولونيل تادس برهاني مرحتي مخاين بحفشا مرحتي عبيت مخاين دما بفلاي تتقم تنويح من قدن تصور تكبير سعنة مخانم تجنزيبهم أب أمرارحهم تنقوقات كخونو بمزقار عمتاوي مرمرات عنا مخاينهم مالت بولو كلاودو أب قزيو كايدو أتحساسيبو أب زوبا ماكل أب زحلف عسرت عمتات بسنك زقاط محادقات ترافيك هيوت العلا حموش تميت سبات كتقف انكلو أستاذ 300 مليون نقفاز قمت نبرت كم زعنوه بتوسخ تحبيرو أبو انبر محبر دحنا ترافيك إيرترا أتو ستيفانوس هابت مريم حدقاتات سرقيا نخلو بمعرك كم زقلو بمتكاس مخبار حقتات ترافيك مرأيا نقوح حبرة السب مخانو أغنزيبو أمام محدار كبابي قرنفيت نوزبال على قاش أبز حلف صومون أب ساعات الدحر قتل زتخصت حدا قابار حوي نواتاوي عنوة توريدو بتي حدا قعسران حمشتون أقوادوناي إسران كلتن صدرابيتات مسمولو نبرتو خمس تقاصل زحبري أبال مدبر بوليس أقوارو قبر يماني تنكن ايتي بارع كيت أفئز صنحي قلعي حوك خون كم زخيل بمتكاس أبنوسو كف قزات خزينو تصنحي كانشان سحر نما نتحدقا كم زقاددو أنا زيرو بتي بارع أبهي واتساب زورد قدات كم زيل زقلت أما حدارنا يتم محدار كبابا أتو شيشاي هاي لبوغانو بسنكتي بارع زاقيت متانو بلك زي تفلت تخزينو
ዝጸንሐ ኣካልን ካልእ ንብረትን ከም ዝተቓጸለ ብምግላጽ ግዳያት ናይቲ ባርዕ ዝኾና ስድራቤታት ብዘይ መጽለሊ ተሪፈን ብምህላወን ህዝብን ምምሕዳርን ቁልጡፍ ሓገዝ ክገብሩለን ኣተሓሳሲቡ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ኣብያተ ጽሕፈት ፌደራላዊ መንግስቲ ኣሜሪካ ዳግማይ ክዕጸዋ ተኽእሎታት ከም ዘሎ ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ወገናት ሓቢራ እዚ ዝግለጽ ዘሎ ነቲ ጉዳይ ብዝምልከት ኣብ መንጎ ኣባላት ባይቶ ሪፓብሊካንን ዲሞክራትን ክካየድ ዝቐደየ ዝርብ ፍረ ከም ዘይተረኽቦ ድሕሪ ምሕባር እዩ ተጋባእቲ ክልቲኦም ሰልፍታት ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንመስርሕቲ ንሃገሩን ሜክሲኮን ዝፈሊ መንደቕ ዝኸውን ኣብ ዝቐረበ ውጥን ባጀት ኣይተረዳድኡን ነቲ መንደቕ ንምህናጽ 5.7 ቢልዮን ዶላር ጠሊቡ ዘሎ ፕሬዚደንት ትራምፕ ነተን ኣቐዲመን 35 መዓልታት ብከፊል ዝተዓጽዋ ኣብያተ ጽሕፈት ን3 ሳምንታት ክኽፈታ ዝሓለፈ ወርሒ ጥሪ ከም ዝወሰነ ጸብጸባት ይገልጹ ይኹን እምበር ፕሬዚደንት ትራምፕ ዝሓተቶ ባጀት ክሳብ 15 ለካቲት ምስ ዘይጸድቕ ነተን ኣብያተ ጽሕፈት ዳግማይ ክዓጽወን ከም ዝኽእል እዩ ከጠንቅቕ ጸኒሑ ዋሕዚ ዘይሕጋውያን ስደተኛታት ጸጥታዊ ስጋት ሃገሩ ይኸውን ከም ዘሎ ዝገልጽ ፕሬዚደንት ትራምፕ ምህናጽ ናይቲ መንደቕ ነቲ ዋሕዚ ክገትኦ ከም ዝኽእል ሓቢሩላ ኣሜሪካ ኣብ ባሕሪ ደቡብ ቻይና ተኻታኺ ወተሃደራዊ ንጥፈታት ተካይዳላ ክትብል ቻይና ከሲሳ ቻይና ነዚ ክስ ዝተቐርብ ዘላ ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ክልተ ዓበይቲ መራኽቢ ውግእ ናብ ከባቢ ማያዊ ግዝኣታ ከም ዘዋፈረ ምስ ተፈልጠ እዩ እቲ ወተሃደራዊ ምንቅስቓስ ንልኡላውነት ቻይና ብኣሉታ ዝጸሉ ምዃኑ ዝሓበረ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ቻይና ኣሜሪካ ብዘይ ቅድመ ኩነት ክትመልሰን ጸዊዑላ ይኹን እምበር ሓይሊ ባሕሪ ኣሜሪካ ነቲ ጉዳይ ብዝምልከት ዛጊት ዝሃቦ መግለጺ የለን ኣቐዲማ ኣብቲ ማያዊ ኣካል መራኽብ ክትልቕ ዝጸንሐት ኣሜሪካ ኣብቲ ከባቢ ዳሃሳሳዊ ንጥፈታት ከተካይድ መሰል ከብ ዘለዋ እያ ትምጉት ነቲ ምንቅስቓስ ብዕቱብ ትከታተሎ ዘላ ቻይና ዝሓለፈ ሰሙን ኣስታተ 100 መራኽብን ጀላቡን ናብቲ ማያዊ ኣካል ከም ዘዋፈረት ዝፍለጥ እዩ ቻይና ዝሰፍሐ ክፋል ባሕሪ ደቡብ ቻይና እጀታኣ ምዃኑ እያ ትገልጽ መንግስቲ ሃንጋሪ መጠን ወሊድ ክብ ንምባል ንዜጋታት ሓገዝ ክገብር ምዃኑ ገሊጹ እቲ መንግስቲ ነዚ ስጉምቲ እዚ ክወስድ ምዃኑ ዝሕብር ዘሎ ብዝሒ ህዝቢ ተሃገር ዓመታዊ ብገምጋም ብ32,000 ይጎድል ከም ዘሎ ስታቲስቲካዊ ጸብጸባት ድሕሪ ምግላጾም እዩ በቲ ጸብጻብ ዝተሻቐለ መንግስቲ ሃንጋሪ 4 ልዕሊኡን ቆልዑ ንዝወልዳ ስድራ ቤት ካብ ግብሪ ናጻ ክኾና ተመባጺዑሎም ብዘይካዚ ንሓደስቲ መጻምርቲ ወለድ ዘይብሉ $36,000 ልቓሕ ክውሃብ 3 ቆልዑ ድሕሪ መውላዶም ድማ እቲ ልቓሕ ክስሪ ዘሎም ምዃኑ ገሊጹ መንግስቲ ሃንጋሪ ወሊድ ንምትብባዕ ኣብ መንበሪ ኣባይትን ምዕዳግ መኻይንን ድጎማ ክገብር ስርዓተ ጥዕና ንምዕባልካ 2.5 ቢልዮን ዶላር ክስልዕ ምዃኑ ገሊጹሎም ዋሕዲ መጠን ወሊድ ዘጋጥመን ሓያሎ ሃገራት ኤውሮጳ ዓያይ ጉልበት ሰብ ንምርካብ ክብላ ንስደተኛታት ከም መተካእታ ክጥቀማሎም መጽንሐን ዝገልጽ መንግስቲ ሃንጋሪ ሃገሩ ግን ነዚ ሜላ እዚ ብምቋም መጠን ወሊድ ንምዕባይ ክትሰርሕ ምዃና እዩ ዝገልጽ ዘሎ ኣብ ሄይቲ ብልሽውና ንምግታእ ዕቱብ ስጉምቲ ክውሰድ ጽውዕ ሰላማዊ ሰልፊ ናብ ህዝባዊ ናዕቢ ከም ዘምርሐ ሰብኣዊ ክሳራ እውን ከም ዝወረደ ተገሊጹ ኣብ ርእሰ ከተማ ሄይቲ ፖርቶ ኦ ፕሪንስ ኣብ መንጎ ሰልፈኛታትን ኣባላት ጸጥታን ዝተወልዐ ግጭት ብውሕዱ 6 ሰባት ከም ዝተቐትሉን 10ታት ካልኦት ከም ዝቆሰሉን ተፈሊጡ ሰልፈኛታት ብልሽውና ንምዕጋት ስጉምቲ ከም ዘይወሰደ ንዝወቕስዎ ዘለው ፕሬዚደንት ጆቬኔል ሞይስ ካብ ስልጣኑ ክወርድ ጸዊዖም ኣለዉ ኣብ 2017 ኣብ ስልጣን ዝመጸ ፕሬዚደንት ጆቬኔል ነቲ ተቃውሞን ንምህዳእ ምስ ወደብቲ ናይቲ ሰልፊ ዘተኸካይድ ምዃኑ ብምግላጽ ንጥፈታቶም ደው ከብሉ ጸዊዑሎም ካብ ሃገራት ካሪቢያን ዝደኸየት ምዃና እትግለጸ ሄይቲ ኣስታት 60 ሚእታዊት ካብ ህዝባ ናይ ድኻ ምዃኑ ጸብጸባት ይገልጹ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ምፍጻሙ ኣርስታቱ ክደግመልኩም መምሃራንን ተምሃሮን ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ ጉዳይ ቤተ ፈተነ ኣቓልቦ ክወሃቡ ሓቲቶም ኣብ ዞባ ማእከል ኣብ ድሕነት ትራፊክ ዘተኩረ ኣስተምህሮ ተዋሂቡ ኣብ ምምሕዳር ከባቢ ገረንፊት ሓደጋ ባርዕ ሓዊ ኣብ ንብረት ዕንወት ኣውሪዱ ኣብያተ ጽሕፈት ፌደራላዊ መንግስቲ ኣሜሪካ ዳግማይ ከይዕጸዋ ተሰጊኡሎም መንግስቲ ሃንጋሪ መጠን ወሊድ ክብ ንምባል ንዜጋታት ሓገዝ ክገብር ምዃኑ ገሊጹ ዜና በዚ ፍጻም